الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبی بعده. امین شیطان دشمنی قسم خورده ما و شما از دوستان میدونیم. در سوره های قرآن الله جل جلاله سخن شیطان میارد که قال فبعزتك لاغوینهم اجمعین الا عبادك منهم المخلصین. شیطان وقتی که امر الله به جا نیاورد، گفت که به آدم سجده کن، شیطان گفت که من از آتش هستم و این انسان از خاک، من چگونه به خاک سجده کنم؟ قال فبعزتك لاغوینهم اجمعین الا عبادك منهم المخلصین. شیطان گفت ای الله، به عزت تو قسم که ما این بنده های تو را همشه از راه تو دور میکنم، گمراه میسازم، اغوا میاندازم، مگر اون بنده هایی که تو را خالصا عبادت میکنن، مخلص هستند. همین شیطان کوشش میکنه، تلاش میکنه که در هفت مرحله به ما و شما وسوسه کنه تا که الله عبادت نکنیم. کوشش میکنه با ما و شما در جنگ است، در محاربه است. کوشش میکند که ما و شما را از راه خودش بیرون بسازه، از راه الله. یعنی یکم کوشش میکند که انسان به کفر و شرک مبتلا کند. امروز میبینیم که زیاد انسان ها به شرک و کفر مبتلا هستند. اکثر انسان ها به دام شیطان گرفتار شده، به کفر و شرک گرفتار شده هستند. الان شیطان این قسم خورده بود که ما بنده های ترا کوشش میکنم که از راه برارم. یکم محاربش، جنگش همی است، کوشش همی است که ما و شما را به شرک و کفر مبتلا کنه. میبینی انسان ها پیش جادوگر میروند، میبینی کارهای شرکی نزد مرده، قبرستان، مزار رفته از اونجا شفا طلب میکنن، فرزند طلب میکنن. این همون کوشش های شیطان است که اونها را به خود گرفتار کرده است که شرک و کفر میورزند. اگر شیطان به این قدرت دست پیدا نکرد، نتوانست که انسان ها را، یا که بعضی انسان هایی که کوشش میکنن که به الله نزدیک باشن، اونها را به شرک و کفر مبتلا کرده نتونست، بعد کوشش میکند که چیزهای بدعت انجام بدهند. یعنی کارهای نوپیدا در دین، بدعت ها، چیزهایی که پیامبر علیه السلام نفرموده است، در قرآن آیت نیست، کارهایی که بدعت است در دین، اونها را انجام بدهد انسان، اعتقاد کنه و پیروی کنه از اون کارها، از پیروی قرآن سنت دور شوه. اینه باز کوشش میکنه، زیرا که یکم مرحله ده امکان پیدا نکرد، دست نیافت. وقتی که شیطان نگاه کرد که انسان کمی علم داره، نزد عالما میرود، نزد اهل علم میرود، سخنهای اهل علم گوش میکند، کتاب میخواند، و شیطان نمیتونه که انسان از گرفتار بدعتش کند. در مرحله سیوم کوشش میکند، تلاش میکند که انسان گناه کبیره انجام ده. گناه کبیره را عالم ها از 7 تا 70 تا گفتگند. 7 در حدیث پیامبر علیه السلام هست که از 7 کاری که هلاک کننده است دور باشین. از شرک و سحر و کشتن یک انسان، یعنی گفتیم خون ناحق ریختن، و خوردن ربا، خوردن مال یتیم، و روزی که دشمن میآید پشت گردانده گریختن، و زنهای پاک دامنی که از اون تهمتی که در حقشان میشه خبر ندارن، اینا هلاک کننده ها هستند. و انسان شیطان کوشش میکنه که همین گناه هایی که انسان به هلاکت میبره دچار کنند. و دیگر گناه های کبیره این است که اگر لعنت وارد شده باشه از قرآن یا که سنت برای اون انسان، که اگر انسان همین کار انجام ده در لعنت الله گرفتار میشه، یا که وعید وارد شده باشه که کسی که این گناه را انجام میده در
دوزخ ابدی میماند. اینها گناه های کبیره هستند، یعنی دوزخ میرود گفته. شیطان کوشش میکنه انسان ها به این کارها گرفتار بکند، گناه های کبیره. اگر در این مرحله سوم هم دست نیافت، قدرت پیدا نکرد، در مرحله چهارم کوشش میکند که انسان گناه های صغیره را انجام دهد. گناه های صغیره چی است؟ گناه های صغیره که انسان یک غضب ناجا میکند. گناه صغیره این است که یک انسان در حق یک انسان گپ میزنه، یک انسان کمی آزار میتیه. خلاصه گناه های صغیره زیاد است که انسان ما و شما انجام میتیم. آیتی هست در قرآن عظیم شان که این تجتنبوا کبائر ما تنهون عنه نکفر عنکم سیئاتکم. اگر شما از گناه های کبیره دوری کنین، دور شوین، الله میگه گناه های معده شما را، گناه های خرد شما را ما محو و نابود میسازیم. خب اگر شیطان دید که انسان زیاد ایمانش یعنی خیلی قوی است، انسان همیشه در ذکر است، در تسبیح، در نماز جماعت، در صحبت اهل علم، در حلقه های درسی، همیشه در عبادت های فرض و نفل اینا همیشه پایبند میره و میآید به عبادت های فریضه و نافله. گناه های صغیره هم خیلی از انسان به طور یعنی کم سر میزنه، ولی که هیچ انسان به گناه نیست. پیغمبران الله اونها را نگاه داشته بود، معصوم هستند. در مرحله پنجم شیطان چیکار میکند؟ در این مرحله چهارم که ناکام ماند، تلاش میکند، کوشش میکند که انسان به کارهای مباحات، کارهایی که مباح است مشغول بسازه. کارهای مباح چی است؟ کارهای مباح ما در شریعت داریم فرض و واجب و سنت و مستحب و مباح، مکروه، حرام. کارهای مباح همه است که انسان به انجام دادنش ثواب نمیگیره، به ترک کردنش گناه هم نمیگیره. مانند که یک انسان میشینه، یک تلفنش میکشوید، یک اخباری را تماشا میکنه، یک طبیعتی را تماشا میکنه، یک یعنی میشینه همراه دوستش یک صحبت میکند که در دین هیچ از اون صحبت نه در دینش فایده است نه در دنیاش فایده است. یک کارهای روا، مباح به معنای روا، از این هیچ ثوابی هم به دست نمیاره، اون انجام میتیه. زیرا که در این 4 مرحله بالا شیطان ناکام مونده بود، شکست خورده بود. این مرحله پنجم است که کوشش میکند که همین انسان حداقل کارهای مباحات دست بزند. یک به قول افتاد پرست میگن سمیشکه خورده میشینه، یک کارایی میکند که از اون هیچ ثوابی هم به دست نمیاره، اما گناهکار هم نمیشه. خب در این مرحله پنجم هم که دید که انسان بسیار همیشه در هر جایی که میشینه زبانش به ذکر مشغوله و در راهی که مسجد میره یا که در راهی که برای طلب رزق روزی میرود زبانش در ذکر، قلبش به یاد الله، همیشه در کارهای خیر پابند است. این مرحله هم که ناکام ماند، در مرحله ششم بعد چیکار میکند؟ کوشش میکند، تمام کوشش به خرج میدهد که انسان و انسانی که علم داره کمی و انسانی که تقوا دارد و انسانی که همیشه پایبند شریعت است، شیطان بعد کوشش میکنه که حداقل در مرحله ششم کوشش میکند که انسان از عبادت‌های فریضه، فرضی به عبادت‌های نفلی بگذارد. مثلا طلب علم فرضه، کوشش میکند شیطان که انسان فرض مونده، طلب علم مونده، نماز خونده بشیند. 20 رکعت و 30 رکعت میبینی نماز میخواند. درست است که عبادت‌های نافله، نمازهای زیادی میگیم ثواب داره، اما ثوابش بعد از فریضه میسته. الله جل جلاله در یک حدیث قدسی هم ما و شما بارها شنیده ایم: بنده ما به هیچ چیز به من نزدیک نمیشه مگر به اون چیزی که به اون فرض گردانیدم. یعنی نماز جماعت گویم که سنت مؤکده،
шайтон кӯшиш мекунад ки ҳама инсон дар масҷид нахонад, намозаша дар хонаш бихонад. дар хонаш ҳам дуруст аст ки қабул меша, аммо намози ҷамоат фазилаташ 27 ё ки 20 дараҷа боло асту зиёд аст. талаби илм фарзай, шайтон кӯшиш мекунад ки инсон талаби илм накунад, зеро ки талаби илм кунад, агар илм меомӯзад, соҳиби илм меша, боз мардума илм метиҳад, даъват мекунад. шайтон кӯшиш мекунад ки инсон илм нагирад, намозша аз ин ибодати нофила фориғ шуд, боз ба дигар ибодати нофила дарояд, дохил шавад. баъд аллоҳ ҷалла ҷалолуҳу мефармояд, баъди ин барои фаризара фазилаташ гуфт, яъне ҳамеша бандаи ман ба нафлҳо ба ман наздик меша, ҳатто ки дӯсташ медорам, яъне албатта баъд аз фаризаҳо. корҳое ки фарз аст бар банда, амалҳои фарза инсон дар охирин марҳале ки шайтон инсонро метавонад ки гумроҳ кунад, яъне савоб камтар бигирад ва аз он савобе ки фоидааш манфиаташ ба ҷомеа мераса, уна боз бидора. зеро дар нофила инсон метавонад ки фақат худша наҷот битиҳад. намоз шабу рӯз дигар намозҳои нофила да пойбанд меша, корҳои нофила да пойбанд меша. масалан як инсон мега ма як рӯзда 10,000 бор астағфируллоҳ ва атубу илайҳ гуфтам. масалан дуруст аст ки зикр бисёр фазилати калон дорад, аммо фазилати илм болотар аст ки манфиаташ ҳам ба худи инсон, ҳам ба худи аҳлу хонаводаи инсон ва ҳам ба худи ба ҷомеа, ба мардум мераса манфиаташ. хуб, шайтон вақте ки дар ин марҳалаам дид ки инсон як инсоне аст ки кӯшиш мекунад ҳамеша ҷое ки фарз аст нафла тарк кунад, фарза бихонад. вақте ки аз фарз фориғ шид, дид ки баъд аз мақсад талаби илм фориғ шид ё ки аз намози фарзӣ фориғ шид, баъд намози нофила мехонад ё ки зикр мекунад ё ки дигар корҳои нофиларо анҷом метиҳад. яъне аксар ҳолатда кӯшиш мекунад ки аввал фарзҳоша анҷом битиҳад. шайтон дид ки ин инсон бисёр хеле имонаш қавӣ аст, хеле саъю кӯшишаш дар анҷом додани фарзҳо зиёд аст. баъд кӯшиш мекунад ки уна яке аз шайтонҳои инсӣ ва яке аз шайтонҳои ҷинниро бар он инсон мусаллат мегардонад, то ки аз болои ин инсон назорат бикунад. назорат анҷом диҳад ки агар як ҳолате пайдо кард ки инсон ғофил аст, он инсона васваса кунад.